ሰላም ንዓኻትኩም ይኹን ኣብ ርሑቕን ኣብ ቀረባ ኮንኩም መደብና ተከታተሉ ከምቲ ኣብ ተፈላለየ ሬክላም ንሪኦ ዘለና ብኬብሮን ዓለምለኻዊ ሃዋራዊ ኣገልግሎት ንኣርባዓ መዓልቲ ዝፀንሕ ናይ ፆምን ጸሎትን ግዜ ኣውጅና ከም ዘለና ኦረዲ ፈሊጥኩምሞ ክትኮኑ እምነት ኣሎና እዚ ካብ ሰዓት 8 ንግሆ ክሳብ 4 ምሸት ዝካየድ ናይ ፆምን ጸሎትን ግዜ ኣብ ዝተፈላለየ ስራሕ ኣብ ትምህርቲ ኮታ ኣብ መዓልታዊ ሞያና ኣብ መዓልታዊ ውዕለና ናባዕልና ክንስና ክንገብሮ ንኽእል ነገር ኮይኑ ካብ ፋዱስ ክሳብ ሰዓት 2 ደሎ ግዜ ግን ቤተክርስትያን ንጸሎት ዕድል ሂባ ኣላ ከፊታ ኣላ ማለት እዩ ሓቢርና ንምፅላይ ኣብዚ ካብ ፋዱስ ክሳብ ሰዓት 2 ደሎ ናይ ጸሎት ግዜ ኣበናይ ክፍለ ዓለም ኮይንኩም ሓቢርኩም ኣበና ዓይነት ዕዮ ኣበና ዓይነት ስራሕ ኣለኹም ሓቢርኩም መንፈስ ምሳና ክትኮኑ ከም ትኽእሉ ንሕብረኩም በዚ ኬብሮን ዓለምለኻዊ ሃዋርያዊ ኣገልግሎት እዚ ናይ ፆም ኣዋጅ ክንእውጅ ከለና ክልተ ዕላማታት ድሓዘ እዩ ቀዳማይ ኣብ ውሽጢ ኣመንቲ ደሎ ፀጋታትን ሓይልን ብቕዓትን ክግለፅ ካልኣይ ድማ ኣብዘለ ዓለም ኣብዚ ናይ መወዳእታ ዘመን ዘላ ቤተ ክርስትያን ብምሕሳብ ስለ ነሱ ወክብ ኣካል ክርስቶስ ክንፅሊ ስለዝግባአና ስለ ኣሕዋትናን ሓትናን ማለት እዩ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ነገር ግን ኣብዚ 4 መዓልቲ ዝካየድ ናይ ፆምን ፀሎትን ግዜ ን4 መዓልቲ ብዛዕባ ፆም ብዝተፈላለየ መገዲ ማለት እዩ ዝተፈላለየ ሓሳብ ምኽርታትን መጠንቃቅታታትን እናሃብና ስለ ንኸይድ በዚ ኬብሮን ዓለምለኻዊ ኣህዋርያዊ ቤተክርስትያን ኣብ ዝተኮሎም ዘሎ ብራንች ስቱድዮ ትከታተሉና ብደንቢ ንሕብረኩምማ ናቲ ኣገደስቲቲ ሓበሬታ ስለዝኾነ ገለሰብ ብዛዕባ ፆም ኣይፈልጥኒ ገለገለ ምድለው ኣይፈልጥኒ ገለ መጠንቃቅታት ኣይፈልጥኒ እሞ ብኩሉ ሳይ ብዛዕባ ፆም ሓበሬታ ስለንህብ ን4 መዓልቲ ቀፃሊ ማለት እዩ ስለዚ ተኸታተሉና 4 መዓልቲ ብዛዕባ ፆም ክንዛረብ ኢና እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ንሎሚ ገለገለ ሓሳባት ክዛረብ ብዛዕባ ፆም ፆም እንታይ ማለት እዩ ፆም ኣብ መፅሓፍ ቅዱስ ተዳርዩናዮ ኣስቴር 4 ምዕራፍ ቅድ 16 ከንብብ እሞ ናብቲ ሓሳብ ክምለስ ማለት እዩ ከምዚ ይብል ኪድ እሞ ኣብ ሱሳን ንዘሎ ኩሎም ኣይሁድ ኣኪብካ ክሳዕ 3 መዓልቲ ለይትን መዓልትን ከይበላዕኩምን ከይሰጠኹምን ምእንታይ ፅሙ ኣነ ድማ ምስ ኣግራደይ ኮይነ ከምኡ ገይረ ክፀውም እየ ሽዑ ሕጊ እኮ ዘይፈቕዶ እተኾነ ናብ ንጉስ ክኣት እየ ተሞትኩ እመውት ከዓ በለቶ እዚ ቓል እዚ ብዛዕባ ፆም ዘርእየና እዩ ፆም ማለት እንታይ ማለት እዩ ተዳኢልና ካብ 2 ናይ ግሪኽን ናይ ኢብራይስጥን ቃል ክንወስድ ኢና ማለት እዩ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ከፅንዕ ከለኹ ዝረኸብክዎ ነገር እተሎ ፆም ሳም ካብ ዝብል ኤስዩኤም ሳም ካብ ዝብል ናይ ኢብራይስጥ ቃል ዝተወስዶ ኮይኑ ሳም ማለት ናይ እንግሊሽ መፂና ትካቨር ደ ማው ዝብሎ ኣፍካ ምዕፃው ዝብል ትርጉም ይሕዝ ማለት እዩ ደና ፆም ኣብ ግሪክ ተደኣ ርኢና ነስትዮ ካብ ዝብል ናይ ግሪክ ቃል ዝተወስዶ ኮይኑ ትርጉሙ ካ ኦብስተይን ወይ ዶ ምዕቃብ ኣብ ዝብል ትርጉም ዝሓዘ እዩ ማለት ስለዚ ፆም ካብ ሓደ ነገር ምዕቃብ ካብ ሓደ ነገር ኣፍካ ምኽልካል እዩ ዘስምዕ ኣብ መንፈሳዊ ዓለም ፆም ማለት እንታይ ማለት እዩ ተዳኢልና ፆም ካብ ምግቢ ወይ ካብ መስተ ወይ ከዓ ካብ ምግብን ካብ መስተን ርእስኻ ከልኪልካ ዓቂብካ ንፆም ወይ ንፀሎት ገፅ ኣምላኽ ኣብ ምርኣይ ምውፋር ማለት እዩ ፆም ማለት ካብ ምግቢ ንበይኑ ወይ ካብ መስተ ንበይኑ ወይ ካብ ምግብን ካብ መስተን ጠቕላላ ርእስኻ ኣሊኻ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ብፀሎት ምቕራብ ማለት እዩ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ፆም ትኽክለኛ ቀዳማይ ቆሮንጦ 7 ምዕራፍ ካብ 1 ስጋዕ 5 ርኢና እውን ካብ ትፈትዎን ድለመድካዮን ተለማመድካዮን ነገር ርእስኻ ምዕቃብ እውን ሓደ ፆም ምዃኑ ንርኢ ኢና እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ንሎሚ ግን 2 ክዛርብ ምድላዋትን መጠንቀቅታታትን ክዛርብ እዩ ማለት እዩ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ፆም ዘይለመድኩም ሰባት ናይ ፆም ምልምማድ ደይብልኩም ሰባት ቀልጢፍኩም ናብ ፆም ተደይኣቶኹም ይምረፅ እዚ ማለት ቀዳማይ መዓልቲ ምናልባት ጁስ እንዳሰተኹም ወይ ቀዳማይ መዓልቲ ፎኩስ ምግቢ እንዳበላዕኩም ወይ ድማ ቀዳማይ መዓልቲ ኣብዚሕኩም ማይ እንዳሰተኹም እንተፀናሕኩም ወይ ድማ ቀዳማይ መዓልቲ ናይ ምግብኹም ሰዓታት ኣራሓሒቕኩም እዚ ማለት ኣብ 2 ሰዓት ትፈልጦ ነርኩም ኣብ 4-5 ሰዓት ኣራሓሒቕኩም ንናትኩም ጨጓራ እንተላመድኩም ብምፃም ድበለፀ ይኹን ማለት ምክንያቱ ገለገለ ሰባት ቀልጢፎም ናብ ፆም ይኣት ሞ ኣብ ዘይተደለየ ሕማምን ኣብ ዘይተደለየ ጭንቀትን ኣብ ዘይተደለየ ሰዓታት ክውድእዎ ብዝብል ኣብ ደስ ዘይብል ነገር ስለዝኣት ማለት ስለዚ ፆም ርእስኻ ምልማ ስለ ዘድልዮ እዚ ኸውን ዝግብኦ ቅድሚ ፆም መእዋጅና እዩ ነይሩ ሰባት ክዳለዉ መታን ሕጂ ካብ መፃናግን ከምኡ ክንገብር ይግባኣና ድግድደኩም ሓይልካ የለን ማለት እዩ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ካልኣይ ኣዝና ክንጥንቀቕ ዝግባኣና ፆም ምስ ወዳእና ማለት እዩ ፆም ምስ ወዳእና ሰዓት 4 ክኾን ከሎ ምናልባት ቶም ፀም ዘይለመድኩም ሰባት ወይ ፆም ለሚድኩም ግን ኣመጋግባ ካ ደይፈለጥና ሰባት ክንጥንቀቆ ዝግባኣና ተቓላጢፍካ ኣዝኻ ብዙሕ ዓይነት ምግቢ ወይ ተቓላጢፍካ ኣኽቢድካ ምብላዕ ብጣዕሚ ንጥዕና ፈታኑ እዩ ስለዚ መጀመርያ ንበሎ ኣትሊስት ፎኪስ ምግቢ ኣትሊስት ፍሩት መሳሊ
اتليس ويدما جوس مسالي اتليس فروتاتات كوتا فخوز دبل مگی تبلعنا مقاسيرنا خا بب ابرنا قبرنا تبلعنا يا حاش مناتو مسيت امينا يزوعلنا كم زلو وخسعن صقق سعمو داتا مبلع نچقورا مست بادو صلح يخوب دوس لزخنه نحمام كن داركس لنخل ازينا هنطقق قبانا قال اي بفلاي ابتن بول عقزي دحرصوم تقالات افنا مالت بربر النكس خونا ويدما ناي بربر زرق دلو بربر ونبعلو قطيف كامعتاو ناب چقورا نتعنا حدقنيا لزخونه ازينا ازينا كتنقا قبانا سالساي ابتن نبل على ساعات ساعات اربعته مالتيو قطيف كام مستصم ادلو ابرتع كام ماي مستاي ابرتع كام ماي مستاي ببزح ماي مستاي نخبدي ويدما نتن ماي دعقر كفلا اكل حدقنيا لزخونه نتنقا قبانا امود اتخبلكم زلقن نقولنا مالتيو ازناي طمن صلوتن غزي تشعته وشمونت عين صوم الله رينا لو مشت ويدما اذا اربعه معلتي ان صومن لو مشت كنحبرو ندلقن ماي انداستنا اينا فساسي ايولكون فساس تداخوينو جوس كمتسيو فساس تداخوينو جوس عينت كوننا مقبة تغير عينة جوس اللو خبي كونن ما يقني فكادنا يمناتو اما اكلنا يقول بس رح دي صرح صبات اللو اما اكلنا صحر زلو صرح صرح صبات اللو اما اكلنا يقدن بزي ما يكسرح زي كئل ويدوما نايدخام نايرها صرح صرح صبات لزلونا ما يكستي نخيلي نامات ما يندستها يكالي مالتي افتامج ارش اخب لازدن اللو معالتي ديت امو حموش عينة صبات اللو بتعم خانت انقوها اندلي بزي منسترزي مالتيو ازينا نزي منسترزي اوالاتن ابينا كفل عالم مسانا حبيركم صلت نتسلي صباتن انو بوزلنا مدلواتن متقعتاني مالتيو بتعمي كنتنقو اوزق بقالنا زيت امو عين السبات اللو ناب النت منفساوي كنعات ويدما منفساوي تسمعات حديرنا انو وزدنا يتهوخصو قمتي ساعبينو خبيك سنزغون سنزي اخل شع مس باستراتنا اقل قلتنا بيت غرسيانان بزاح منفس هاو نقر كوانا مدراو نقر تماخرنا هون قبرو تربحو سنة يزخوون مالس لازو قطر حادة نفسو طرات كتصوما اي فكادن نفسو طر كتصوما اي فكادان ايو مالتي نتعنا فتانس لازخونا كالا اي حريسكن ويدما وليدكن احاتنا امتماو در لغن سبات ويدما تتقوا در لغن سبات فساسن مقبنته تانس لازدليو باقن كاس لازحلف اذا نغير طبقه زي ما تصامط باو دلخن سبات دابير يباركن صوم نغزي اخت اقباي خن مالتي اي فكني سالساي استفال علي حمام زلكم سبات في اللايكم بعد ديابيت مصالح حمام زلكم ويد دم بزحون باعلو قدر لو دم واحد خو قدر لو اذا عينت زمسل قال حمام زلكم سبات صوم اي فكدنيو كساعتو سنه حساب ساعه 10 ويكساب ساعه 10 حده حبيركم مسانا خصلي ندلينا اذا كن مس دكتوركم ويدما مزملكم تاكل تماخركم تغبركم صبقيو مالتي اغزابير سمسكن يخن رابعي كله بزعدينا يقول بس راح يسرح كن اكستريم نا يقول بس راح ويدما تفلطوا يخن بعلكم ميزان هبو اكستريم اي كلني بتلو سبات كن بفصم اذا نغير زي كنغبري يبلان رابعي موداتان حصانات حصانات مغوز والعلوان ويدما ناتوم هرمونز ناتوم تركل سيل مغوز عبول ساعات اسلا زخونه حصانات مغبي ا اب ساعاتهم مغبلهم نصوم تديم صانايم صبقي لك عمت حق حصانات صوم لو غزيلو سخن رينا اكستريم سلا زخونه خالي اسو لذي مزي اغاطا مزي تمتن قاتاتن مدلواتن تمعالتن تسعاتن كميك نغورو خمس غن غيرنا لنا بزي اغزابير يباركم صباح مالتي اغزابير سمسكن يخون كلاي زاي صوم حساب كن رينا قدامي معال تزاري بلخو زيابير يباركم اقدا سحبريتا كاب كبرن عالم لخي حواري اقلقلت كفلي مصحفتي اوت صوم صلوتن كلو نازخلو اسران سلسلة نتبتات اتبل مصحف بحوار حنش متصحفت مصحف ابكرب اوان كتزرقع مخانان حبر نزايا مصحف نمركاب بوك فون كبرن ات جيميل دوت كوم بمصحف بزي ابسكرين زلو تليفونات بمدوال كترخبونات خلو نسخاتكم برخاتيخم